خبر چہ ادا بنگیج بیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی پیغمبری اللہ ءِ حکم ءَ ظاہر۔ من اللہ ءِ قاصد ہوں، منی خبر ءَ بزورے۔ گوشتے، تو چہ کجا اللہ ءِ قاصد بوت؟ اللہ ءِ قاصدی و پیغمبری و وتی نمائندہ ای پہ ما دیم نہ دات، نیست انچیں چیزے۔ تو فرمان کن کہ یاسین، او یاسین، سوگند انت اے چہ علم و دانائی ءَ پریں قرآنے کہ انک لمن المرسلین۔ ہمے خبر ءِ سوگند انت کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو اللہ ءِ قاصد و پیغمبر۔ اللہ ءِ قاصد و پیغمبر ئے، چہ اللہ ءِ قاصد و پیغمبران ئے۔ قل ما كنت بدعا من الرسل۔ اولی رسول و پیغمبر بگو من نہ ہوں، چہ من پیسر کہ یک بلاہیں نامی و حسابی و یک تعدادی چہ نبی و پیغمبراں اے زمین ءِ سرا آہتہ و اللہ ءِ حکمانی مطابق وتی فرض و ڈبہ اش ادا کرتہ و شتگاں۔ منی و آیانی درمیان فرق ہمش کہ من اللہ ءِ آخری رسول و پیغمبر ہوں۔ اللہ ءِ حکم ءَ چہ من رند دگہ رسولی و قاصدی نیت۔ تو یاسین در اصل چہ ہما مبارکیں حروفان انت کہ آیانی حقیقی معنی اللہ ءِ جند ءِ ذات زانت و واللہ اعلم۔ بلے اے خبر ہم ہستیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہ ہما صفتی ناماں یک نامی یاسین ہم ہست۔ انچو کہ ما شما بازینے وتی چک و مردمانی نام یاسین ایر کن۔ اے قرآن، والقرآن سوگند انت قرآن ءِ، بلے اے ہنچیں پدیمیں کتابے و نہ۔ سبحان اللہ۔ والقرآن الحکیم۔ ہما قرآن ءِ سوگند انت کہ اچ دانائی ءَ پر انت، چہ قرآن ءَ رند چم پچ بنت، تہاری گار بنت، روشنی دیما کایاں، امن و فتح و کامیابی و دیمروی، اے درا گوں قرآن ءَ گون انت۔ و سوگند اے خبر ءِ کہ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، تو محمد صلی اللہ علیہ وسلم پیغمبر اللہ ئے۔ تا 40 سال کہ تو پیغمبر ءِ جہت ءَ اللہ ءِ حکم ءَ دیما آرگ نہ بوتے، تو باریں یک روچے چوشیں ہبرے نہ کو کہ یکے بزانت کہ واجکار دیما باریں چے لوٹی، چے نہ لوٹی۔ اہل مکہ ءِ چمانی سرومگ تو وتے۔ الصادق والامین ہمے مکہ ءِ مردم انت ترا گوشت۔ اگر یاد انتش، اے نکتہ ہم عرض کرتا کہ الصادق والامین لقب ایوکا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اے تمامیں دمگ ءِ تہا بندگ بوتا، دگہ نہ بوتا کسی کہ آرا مردم چہ آئی بزرگواری و چہ آئی واجکاری و چہ آئی شرفداری ءَ بگوشنت الصادق والامین۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش گوشت، پرچہ کہ ہست ات ہمے چیز۔ بلے اللہ ءِ حکم ءَ تری وقتی آئی وتی پیغمبری ظاہر نہ کرت، چک چہ اللہ ءِ طرف ءَ آرا چیزے نہ رست و آئی وت ہم نہ زانتت کہ دیما من چے بان و چے نہ بان۔ ہما غار حرا ءِ رفت و آمد ءِ وقت ءَ و ہما دوران ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بشارت و مستاگی و واب و ہمے صورتحال دیما آیان بوتنت و پدا اولی وحی کہ نازل بوت و گوں بی بی خدیجہ رضی اللہ عنہا ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ لقد خشیت علی نفسی، من نزاناں گوں من چی بوگا، بلے من وتی بابت ءَ سک باز ترسگا۔ انک لمن المرسلین، تو اللہ ءِ رسول و قاصدانی تہا شامل ئے۔ اے ہبر ءَ گوش مدار کہ مکہ ءِ لہتے گوات گپتگ، ترا نہ مناں پہ اللہ ءِ رسول ءِ حیثیت ءَ۔ ہمیشاں کہ ترا وت گوشتا الصادق والامین۔ مرچی کہ چہ اللہ ءِ گورا ترا ہما صداقت و امانت ءِ بار و ذمہ واری گون ءَ نوں پیداگے، آ گوشن کہ انا، چو نہ بی۔